Ils ont bien joué, ils ont encaissé un but prématuré, mais ils ont vraiment bien joué. On espère qu'ils connaissent une bonne fin de match. كيبالي المنتخب المغربي داير لي فور صراحة، سواء في الماتش اللي للأسف تمركع علينا فيه اللي مع إيران، سواء الماتش ديال اليوم، ولكن ما عرفتش واش مسألة ديال الخطة فيها شي حاجة ماشي هي هذيك البلاصة، ولا المشكل في الزهر ما عندناش، ولا المهم كاين شي خلل. بون المغرب دار لي عليه صراحة، أنا جو فيير، دار اون بريسيون على لادفيرسور، إلا شفتي راه أون بلوس دوكازيون كو. إن شاء الله لا دوزيام ميتون كون خير، أون فا ماركي. Il est nombreux. Ils sont 11. Je suis impressionné par nos 11 joueurs. Juste pas apprécié que Ben Atia soit un peu agressif. Surtout qu'il est professionnel, mais à part ça, ils ont vraiment fait une bonne mi-temps.